السلام عليكم، يعطيكم العافية. نتابع إن شاء الله موضوعنا عن الـ Entrepreneurship، واليوم موضوعنا راح يكون عن الـ Cultural Diversity of Entrepreneurship. اليوم راح نتطرق لموضوعين، الـ Diversity of Entrepreneurship اللي هي التنوعية، وراح نتطرق لموضوع الـ Investors، Types of Investors. فخلينا نبلش إحنا بالـ Diversity of Entrepreneurship. طبعاً لما تحكي عن Diversity بتحكي عن تنوعية، عن تنوعية بالجندر، ميل في ميل، تنوعية بالإثنيسيتي، تنوعية بالباك جراوند، بالفيث، بال different factors of diversity. رح نتطرق لاثنين أو ثلاثة، بس لا يعني إنه ال entrepreneurship diversity is only these two or three elements of diversity. Let's start with first woman, first thing, which is young entrepreneurs and women entrepreneurs. طبعا احنا بنحكي عن young entrepreneur يعني at the age of 24 to 30، هذول لهم young entrepreneurs. وبعدين احنا حكينا بالدروس السابقة طبعا ال average age of entrepreneurs is from 43 to 34 but still we will see also at the age of 60 can have entrepreneurship, it's fine, but that's the normal average age of entrepreneurship. Today we're going to focus on women entrepreneurs and how during the age of time from let's say 20 years, what changed over 20 years, and numbers of women entrepreneurs from 20 years ago to now, how they are acting together. طيب ال characteristics of a woman owned business. شوفوا هذا الشارت مع بعض. نحكي عن number of owned business or women owned business and number of employees. ف 1997 ل 2013، في 1797 كان ال woman or number of women owned business 504 مليون، وال number of employees in business 7.1 مليون. كان السيلز في البليونز 819 مليار دولار. اوكي، فبالتالي هذا 1997. اطلعوا كيف النمبرز اند تريند شيفت. اطلع الازرق هو الومن والاخضر هو الامبلوي، نمبر اوف امبلوي. فالازرق عم يطلع اوكي اوفر ييرز، فحتى البيهافير is changing, trending is changing. فعندنا احنا increasing trend بالنسبة للwoman employee, woman owned business، وعندنا decreasing trend مع with regards to number of employees in millions. فهاي بتوضح لنا انه فعلا الwoman entrepreneurs they are taking their chances. They are enhancing and empowering themselves with tools and skills required to run their businesses. Something like that, it's a very phenomenal to look at. طيب عندنا ال young entrepreneurs أو لساتنا احنا بالcultural diversity. Young entrepreneurs, women entrepreneurs and minority owned entrepreneurs. هلا في امريكا طبعا المينوريتي اوند ات كود بي بلاك هسبانيك اور وومن، فاحنا بدنا نفصل وومن عن المينوريتي اوند، نحكي عن الهسبانيك والبلاك، ونشوف مع بعض الشارت بين 1996 and 2013. هاي الجروث اوف نيو انتربرينورز باي مينوريتي جروب. المينوريتي جروب شوفوا شو في عندنا، هسبانيك، بلاك، ايجن اند اذر ماينوريتيز. This could be also including the immigrants that comes to the state, but this is fall under other minorities. So the Hispanic one in 1996 we have 10.5% of Hispanic entrepreneurs, and in 2013 we have 20%. So this jump
Over what, how many years? We have 13 and almost 20 years. It's not 20 years, but almost 20 years. We have 10% increase in Hispanic entrepreneurship, or in Hispanic owned entrepreneurship. With a black, it's almost the same percentage. From 19 since 1996 to 2013, nothing changed here, nothing at all. I don't know what is the reason, but there are so many reasons behind this constant and consistent percentage of black owned entrepreneurship. Now, for the Asian, of course, we see the rise, and that rise is doubled, almost doubled. For other minorities, is it tripled? Okay. And for the Hispanic, it's doubled over 20 years. That's a good thing. That's a good thing because, and most of these, by the way, they are services. They are related to services, okay, entrepreneurs, or that's what works, because last time we discussed that 70% of entrepreneurship or small businesses are based on or based on services entrepreneurs. For the entrepreneurship or the cultural diversity, we said that young women, minority-owned immigrant entrepreneurs, and that immigrant falls under this other minorities, part-time entrepreneurs. Okay. Now we'll see different classification as well for the entrepreneurship. We have we said young entrepreneurs, women entrepreneurs, minority-owned, immigrant entrepreneurs, part-time. We have home-based, and this is okay. Everyone can have home-based business. It doesn't need that much of a sophisticated place of rent, paying rent, paying for other overhead cost as well. Family businesses, we see that everywhere. That the son, the father, and the sons are running the business. Alban Hamoud, it's family business. Here, family business is well known because we have, I think now we are in the third generations of Alban Hamoud, والمراعي كمان. مراعي maybe the second generation, but Alban Hamoud, I think it's the third generation of family-owned businesses. طيب, co-preneurs اللي هو الزوج والزوجة بيعملوا business and they are working together, co-founding their business. Corporate cast-offs, هذول الجماعة بيكونوا high skilled, high talented people, واللي بيشتغلوا في corporate وبعدين ال corporate استغنوا عنهم, أو إنه they let them go. على العموم نشوف هون تعريف ال cast offs, those individuals who are unemployed, okay, هسه مش بيشتغلوش, and highly educated, high skilled, and had corporate executive jobs. يعني في الماضي كانوا يشتغلوا في ال corporate executive jobs, فهم استقلوا عنها أو مش استقلوا عنها, بطل لهم شغل وتركوا هاي ال corporate. Corporate dropouts اللي هي executive who leave the corporate to pursue their own dreams and aspiration by starting their own businesses. Steve Jobs على سبيل المثال كان في أبل, بعدين صار خلاف, راح وعمل شركة ثانية اللي هي بيكسار, كان يشتغل مع هوليوود وطلعت أفلام مثل كارز, I think مونسترز, I think روبوت. هاي الأفلام الأنيميشن هاي هي شركة بيكسار, و and he made يعني different business model, خلى هوليوود يعني تشتريه, وبالآخر رجع مرة ثانية على أبل. ف corporate dropouts أو corporate cast offs
يعني هاي هم أصلا هاي talented, highly educated, highly skilled people كانوا في corporate, بعدين طلعوا من الكوربريت هاي وساووا their own businesses. أوكي the وآخر كمان عندنا واحدة من ال entrepreneurship. إحنا حكينا young woman minority, حكينا عن immigrants, حكينا عن ال corporate castoffs, حكينا عن corporate dropouts, حكينا عن entrepreneurs. هلا آخر واحدة اللي هي retiring baby boomers, مش راح أحكي هاي, يعني إنه في مواليد من 46 و 64, هاي المواليد أو هاي السنوات زاد فيها نسبة المواليد بشكل كبير. أوكي ف في ناس منهم عملوا entrepreneurship بهاي المواليد ونسبوهم لهاي السنة, لهاي السنوات. ف retiring baby boomers هذول جماعة أكيد فوق الستين. هسا بنشوف إحنا by age, شوفوا ال 20 ل 34 they are immature, ما عندهم خبرة كثير بالحياة, فبتكون نسبتهم أقل. اللي عندهم نسبة أو عندهم صارت خبرة بالحياة من 35 ل 54, وخلنا نقولها مش مشكلة, خلينا نقول ناخذ هذا ال age كلياته ماشي, من 35 ل 64, شوفوا النسب. هذول نسبة الـ average index of entrepreneurship activity by age group. يعني هلا قسموا الـ entrepreneurship activity بناء على العمر. العمر الصغير 20 ل 34 هذا ما هو مكتسب خبرة بالحياة, فبالتالي أكيد هم أو بتلاقيهم خايفين إنهم يفتحوا بزنس, أو إنه في كثير social limitations, maybe fear of unknowns, او انه بيقدرش ياخذ ريسك, فبتلاقي نسبتهم هذول اقل. اما النسبه الاكبر او الايج, كل ما تقدم في الايج انت بتقدر تاخذ ريسك لما تكون عندك خبره اكثر بالحياه, عارف شو الناس بدها او بدهاش, فبالتالي لما تكون تقدم منتج او سيرفيس, هذا المنتج او السيرفيس اكيد راح يخدم او اكيد انت بتكون عامل دراسه حسب حاجه المجتمع له. فهاي الـ entrepreneurial activity based on age group. طيب نيجي على نكمل على الـ على الدوكيمنت. حكينا المرة الماضية عن prospective of failure. هاي prospect of failure. اليوم بدنا نحكي عن موضوع مهم جدا اللي هي أنا كيف ممكن ادور على انفسترز. حكينا المره الماضيه انفسترز لهم بروز اند كونز, فاليوم نيجي نحكي ان ديبث عن الانفسترز وكيف ممكن انا اكبر الستارت ابس, او كيف ممكن اعمل متريكس او ميجرمنتس فور ماي بيرفورمانس ان ماي انتربرينورشيب. طبعا دائما لازم انت تكون عامل, او لازم دائما تكون الانتربرينورشيب اكتيفيتي اللي عندك إلها دائما قياس. مش معقول أنت تشتغل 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 وما تقدرش تعمل قياسات لشغلك. لازم بالتالي بالآخر إنه شو القياسات اللي تتخذها. فهاي اليوم راح نتعرض لهذا الموضوع. فنحكي عن investors أول إشي. الinvestors في عندنا angel investors. أوكي. هاي الangel investors بسموهم, في ناس بيحاولوا يستثمروا في اول ما تبلش الستارت اب, في اول ما تبلش الستارت اب, فبنسميهم انجل ستارت اب. طبعا احنا في عندنا شغلتين, في عندنا انجل ستارت اب اوكي او انجل انفسترز سوري, وفي عندنا فينتشر كابيتال انفسترز. وفي عندنا ليد او في عندنا هايبريد موديل بين انجل ستارت اب مع فينتشر كابيتال. طيب نشوف احنا هون, اكيد احنا ليش بندور على الانفسترز, عشان احيانا we run into situation where I cannot fund my entrepreneur anymore, خلصت الفلوس اللي معي وبدي انتقل للخطوه الثانيه, فبدور على انفستر اللي يقدر يدعمني اصلا للخطوه الثانيه. the most common outside investors in early stages of companies are called angels. Okay. اللي هي early stage investors. يعني investors بيجوا عليك بأول ما تكون الشركة.
هاي اسمهم انجل انفسترز. طيب هذول الاشخاص بيحاولوا يدعموك في بدايه تكوينك للشركه. طبعا هذول كويس اذا لقيتهم اصلا يعني، بس على العموم اذا لقيتهم بنسميهم انجل انفسترز، ولهم نسبه باي ذا واي، لهم نسبه في دعم المؤسسات الصغيره. Angel funds حكينا هو بيجي في early stage of a startup. Some of them are numbered number led angel. هاي number led angel fund اللي هو بكون hybrid model between venture capital and angel investor. بس على العموم احنا من هذه النقطة احنا نفهم انه في عندنا angel investor. هذا angel investor بكون مستثمر جاي في بدايات تكوين الشركة تبعتك وبيحاول يدعمك. نيجي للبروز اند كونز اوف انجل انفستمنت. البروز يعني الشغلات الكويسه، والكونز الشغلات اللي مش كويسه. طبعا الانجل انفستمنت طبعا كل واحد مين بيحاول يدور على انفستر، اكيد كل واحد. بس شوف البروز وبعدين نستعرض للكونز. There are over 5 million accredited investors in the United States of America. تخيلوا 5 مليون مستثمر موجود بالولايات المتحده. Okay, and there are 756 angel investors in the United States who have made an angel investment. من الخمسة مليون accredited investors بتلاقي أقل من 1000 هم اللي دعموا ال startups at the early stage. طيب your business can reach to the next level. أكيد هلا مع الانجل انفستمنت انت يعني اذا البزنس كان رن على سبيل المثال على 100,000، يجي عليك واحد يقول لك انا بدي احط مليون، فاكيد راح تاخذ هذا البزنس 10 اضعافه. ف يعني راح تطور من حالك، راح تطور من البزنس تبعك، راح تعمل ديفرنت بلانز عشان تاخذ هذا البزنس تو ذا نيكست ليفل. اكيد انجل هيلب يو وذ كابيتال اند اكسبرتيز. اكيد هلا الانجلز شوفوا هذا الانفسترز مش جاي يعمل انفستمنت لاول مره، اكيد عنده خبرات كثيره، اكيد داخل في ستارت ابس من اول من قبل ما يجي عليك، اكيد داخل في شراكات. فهاي الشركات اما بتكون عنده خساره او بتكون عنده ربح، فهو هيز جونا تيك ذا ريسك. بس شو الحلو في الموضوع انه هذا الانفسترز قد ما شاف ستارت ابس صار عنده خبره، فممكن هو يعطيك من الخبره تبعته هاي عشان انت تنجح مشروعك، عشان انت تنجح الانتربرنورشيب. فهاي برضو كويسه، هاي الخبره بتجيش من اي واحد، هاي بتيجي من واحد مجرب وله باع طويل في هذا الامر. They are very careful and usually fairly fast الانفسترز، يعني بدهم ريتيرن انفستمنت بشكل سريع وبشكل كبير. يعني الفلوس اللي دفعوها على سبيل المثال اذا بدفع انا مليون بدي على سبيل 3-4 مليون وبدي اياهم يجي بسنه. فهذا هم طبيعتهم الانجل انفستمنت، او على الاقل اي انفسترز يعني ممكن يستثمر معاك. شو سيئات الانجل انفستمنت؟ The biggest downside to angel investing is giving up equity in your company. بمعنى اخر هو بيجي المستثمر عليك يقول لك انا بدي اعطيك المليون مقابل، هاي المقابل بدك تحط ايدك على قلبك لانه ممكن تكون 70% وممكن تكون 50%. اوكي فهو بده ياخذ حصه من الشركه حسب الفند اللي هو بده يحطه. ف ما فيش واحد انه راح يحط فند من غير ما ياخذ حصه بالشركه. فهاي هي الكونز، هاي هي يعني بديش اقول سيئه، بس هي بتيجي عباره عن انه من حق الانفسترز انه ياخذ اكويتي اكيد يعني. فبالنسبه لك يعني شفت ان يعني شفتها سيئة، بس بالنسبة له هذا حقه أكيد يعني. الشغل الثاني you have to give up some control of your company to get an investment. هاي الشغل الثاني بمعنى هو بيجي بفلوسه وممكن كمان يصير يتحكم بسير الشركة. فأنت هون بالحالة هاي you have to dictate your entrepreneurship policy in the beginning. فهو ممكن يقول لك خلال الـ ما يعمل انفستمنت معك بست شهور بقول لك والله لازم نغير لواحد اثنين ثلاث. At this moment
بقول لك طيب احنا اتفقنا قبل 6 شهور ما نعملش غير هيك، بس بقول لك انا شايف انه لازم نعمل هيك، فهذا بصير ديبيتبل حسب السيتويشن اللي انت فيه يعني. اوكي، اذا شايف انه الانفستمنت عم تمشي معاك كويس، سو ذير يعني مش غلط نجرب ديفرنت واي. مع اذا البزنس مش عامل كويس، برضو يمكن الاقتراح اللي بيحكي عنه الانجل انفسترز ممكن يكون كويس، ما بتعرفش. فحسب السيتويشن اللي انت فيه بتقدر هذا الامر. Angel investment is not a great option if you want your business to have a long time without giving up control. هلا هاي من النادر ما تصير، يعني هو الانجل انفستر يعني بيجي لعندك بصير يتحكم، احيانا بصير يتحكم فيه، بس over the long run, over the long time ممكن ما تكونش عندك الكنترول للستارت اب، ممكن يكون عنده الكنترول للستارت اب. اوكي، ف just be careful. اخر وحده، angel investors are risk averse and rarely make up follow up investment. فهاي وحده من الكونز انه follow up investment ما بتاخذوهاش كثير او ما بيعملوهاش كثير. طيب السؤال، how much risk angel investors take on؟ يعني انت بتقول انت فاتح شركه وبدي investors، طيب لو احنا كنا في محل الانفسترز قديش حجم الريسك اللي لازم ياخذه عشان يدعم شركتك؟ اوكي، شوفوا الرقم اللي انا حاطه بالاحمر، رقم صاعق. هلا حجم الستارت ابس تنقول 100%، 10% منهم راح ينجحوا و90% منهم راح يفشلوا. فهذا الانفسترز لما يجي لعندك يقول لك انا بدي ادعم شركتك، اوكي، هو حاسب باله انه ممكن 90% من الشركه او 90% من الامر انه الشركه ما تنجح. فتخيل الريسك اللي هو بده يحطه، تخيل انت تكون موقعه، كون موقفه، تخيل حجم الريسك اللي لازم ياخذه عشان يصل لقناعه تامه انه لازم يدعمك. ف اتس ريسكي، اتس ريسكي بزنس. اوكي، هلا انت what angels look for entrepreneurs، انت كريادي اعمال وانا مثلا كانفستر كانجل انفستر، من وجهة نظري انت لازم تقنعني اوكي انك انت فعلا تستاهل انك تاخذ الفند او الانفستر انفستمنت هاي. فشو انا لازم اطلع؟ لازم اطلع شغلات كثيره، منها الانتجريتي. اوكي، انتجريتي اوف يو as entrepreneurs. وشغلة ثانية اللي هي السوليد بيتش، اللي البرزنتيشن تبعتك يعني خلال 5 دقائق لازم تقنعني انه فكرتك هي الصعبة. بمعنى اخر، لما تعمل لي برزنتيشن على الباوربوينت ما تعبي ليش اياها حكي فاضي، ما تعبي ليش اياها صور. هلا رح نيجي احنا لبعدين ان شاء الله نحكي كيف بدك تعمل برزنتيشن later on، كيف بدك تعمل برزنتيشن ليور ايديا. فهاي مهمة جدا إلكو، وراح أعملكو تدريب عليها، how to present your idea in a right manner, very short, very precise, straight to the point presentation. That's what we're gonna do next يعني after business canvas. بس anyway خلينا إحنا هون. What is important to angel investors؟ شو الإشي المهم؟ إذن الأنجل أو الأنجل investors they are looking for two things, integrity and solid pitch. قديش انت قادر متكامل او confident او the profile تبعك is strong, this would help. والشغل الثاني مش the profile بس، قديش انت قادر تقنعني من خلال the presentation بالidea تبعتك. What is important to angel investors؟ برضو نفس الشيء. What they are looking for. They are looking for your business plan. Okay, they want to know how you expect to get customers. كيف رح تجيب الكاستمرز؟ And how much will it cost? وكمان
Also, angels get excited when you have unique and protectable technology. فهاي أهم إشي، يعني هاي إذا كان عندك تكنولوجي نادرة وبتقدر تحميها، هاي الأنجلز هون بكيفوا على هذا الموضوع كثير. How to impress angel investors? Be honest, be who you are. It's very important to be who you are and be humble. Okay? Be honest and be humble. That's very important. There are several excellent reasons that you should bootstrap your business instead of chasing investors. Bootstrap يعني واحد بربط بوته. Okay, يعني بشد على حاله. كل الفندز اللي هو بده اياها بحاول يدبرها لحاله من غير اي انفسترز. Okay, من غير اي انفسترز. ف I'm not gonna waste my time looking for investors. لا بالعكس، انا كل الفلوس اللي بدي اياها بجمعها، بكون حذر في استعمالها، حذر في صرفها. I need to grow it very very fast. Okay. فهاي هي. How do you know if you have the right idea for a startup? هلا كلياتنا الان عم بنحاول نقيم افكارنا خلال عملية الستارت ابس. اكيد الان عم بتمروا فيها الخطوة هاي، وكل مجموعة من عندكم بتحاول تحكي او بيحاول اعضاء المجموعة يطرحوا افكار، وكل واحد بيحاول يناقش هاي الافكار. لكن فعليا شو اللي بيخلي الايديا هاي is a good idea versus that idea. Okay. Is it really possible to ever know? Most startups fail. The better job you do validate your business idea, the more likely you will succeed. Okay. احنا حكينا قديش النسبة هاي. حكينا 90% من startups they fail و10% من startups they succeed. They succeed because they always validate their business idea. They always have metrics to check up against their performance. They have key index, performance key index, اللي هو KPIs, to always measure what they do in their business. فهاي نقطة مهمة جدا. What metrics, يعني شو الأشياء اللي ممكن أقيسها أو ممكن استخدمها عشان أقيس فيها إنه الستارتوب تبعتي is right or not. طيب أهم شيء الكاستمر سيرفيس. طبعا you can الكاستمر is very important. Is it something that it's solving any of their problems? Is it saving their time? Do you help them make more money? إذا كان سيرفيس، فهاي الأشياء مهمة جدا as a metrics to measure your or to prove if it's right or wrong, to prove the startup idea if it's right or wrong. أهم شيء تطلع على الكاستمر. الكاستمر هاي تسمع له بتقول أوكي أنا بدي أعمل إشي يعمل لك توفير للوقت، توفير للفلوس، يحل لك مشاكلك، ويكون high performance أو efficient أو رح يساعدك بالإشي اللي بدك تعمله. فهاي الأشياء الناجحة عشان تعمل ستارت اب. كثير منكم، شوفوا كثير منكم راح يحط أفكار فضائية، وهاي الأفكار الفضائية مش راح أنتقدها، كل أفكار كويسة. لكن شوفوا أنتوا بالآخر لازم تتعامل مع كاستمر. في الآخر راح تقدر تتعامل مع كاستمر. هذا الكاستمر يعني most of the failures أو most percentage of failure لأي ستارت اب is failure due to promise. أخذناها الفلوب اللي هي failure due to launch or operation or premise. Premise the highest percentage of failure because simply people don't care. I don't care. فعشان هيك يمكن تكون عندك أحسن منتج بس people don't care. فهاي بدك تهتم لها، إنه الكاستمر هو النقطة المهمة جدا في قياس
انك انت بتعمل right startup or not right startup or wrong startup. You have nothing unless someone is willing to pay. You have nothing unless someone is willing to pay. حكينا عن pre-sale. Okay. حكينا عن pre-sales من اول. وحكيت لكم يمكن بالويك المحاضرة اللي قبلها شرحت لكم عن الكيك ستارتر. فالكيك ستارتر is something that you don't have right now وبتخلي الناس تشتري right away. الكيك ستارتر is not the only way as pre-sales. pre-sales يعني شو يعني pre-sales؟ يعني انت ما عندكيش منتج وبالاخر بدك تخلي واحد يشتري هذا المنتج. As simple as that. ما عندك منتج بدك تخلي واحد يشتري هذا المنتج. فكيف ممكن اعرضها؟ بعرض فكرتي على واحد من المواقع هاي. اوكي؟ اللي هي ممكن تدعم مثل يعني اشهرها كيك ستارتر. وبقول اوكي بصنع انا منتج واحد حبي واحده وبحطه على الكيك ستارتر فهاي بتعمل لي بري سيل هائله واحيانا ما بتعملش بري سيل. فبرضه كمان الشغلات اللي ناخذها بعين الاعتبار في البري سيلز اللي هي الماركتينج. How do you market your product? How do you market your service? It's very important عشان تعملها بري سيل. وراح نطلب منكم راح اطلب منكم ان شاء الله يعني جزء من تقييم المشروع انك انت فعليا عم تعمل بري سيل ليور ايديا. فتنشوف احنا المتريكس او المتريك one of the metrics okay to measure your startup if it's good or bad اللي هي conversion rate اللي هي outcomes على unique visitors or meetings or phone calls. ال outcomes قد تكون ال leads مثلا number of حسب number of sales على ال customers او number of emails على ال visitors او number of Facebook likes هنا على number of visitors كمان. فهاي اللي هي ال conversion rate. بعد conversion rate احنا we need to measure customer retention. قديش الكاستمر بضل معك او loyal إلك للمنتج تبعك. فهيك برضو important and it will help you succeed in the long run. اللي هي دائما انت دائما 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 بتقيس الكاستمر ريتنشن قديش هو بضل معك قديش هو لويال للمنتج تبعك. كيف بنقيسها؟ اللي هي السي بي ار اللي هي كاستمر ريتنشن ريت سي ار ار سوري سي ار ار اللي هي نمبر اوف كاستمرز يو كيب With respect to the number of you had, the number you had at the startup of your period. فنأخذ المعادلة تبعته CRR اللي هو number of customers at the end of the period CE ناقص number of new customers اللي هو CN هذا كله بين قوسين على number of customers of at start of period على البداية لما بلشت أنت البداية. فهاي CRR دائما عندك مثلا اول شهر ما بلشت بتحطوا هذا الرقم هذا بتحطه بعدين بضلك انت على قياس بضلك دائما تقيس number of new people على number of in the customers at the new end او the end of the period على customers of the beginning of new customers على the start of the period of your startup. ف CRR is very important as a metric measures of your startup. وبهيك بدنا نختم هاي المحاضرة. الله يعطيكم العافية وإن شاء الله المحاضرة الجاية راح نحكي عن prospect of failures in details. فتابعونا إن شاء الله ويعطيكم ألف عافية. السلام عليكم.